عالماں جو لکھے۔ استاد یاسین کیمرے ماسٹر، ارے بھائی جان، توجہ۔ اے کلمہ جو لکھے ولی لکھیا ڳئے۔ کلمہ جو لکھے ولی لکھیا ڳئے، اڄ ولا میں جو لکھے صحیح لکھیا ڳئے۔ اڄ قلم نال تیرا رجب جو لکھے، ٻاہروں کعبہ تے اندروں علی لکھیا ڳئے۔ توجہ سے۔ سائیں، اجازت تھی ڳیا میاں سارے کولوں۔ توجہ، جیڑھی محفل دے وچ مولا علی دا ذکر تھی ونڄے، او محفل کوں رنگ لڳ ویندے۔ ساݙے تے فرمائش ہے، اساں ہک کافی پیش کریسوں شروعات کنوں، تے ݙوہڑے حسینی پیش کریسوں۔ قطعے تے توجہ کہ نبی آئے دیکھنے سجدہ حسین کا، نبی آئے دیکھنے سجدہ حسین کا، ہوا ابلیس دیکھ کر حیران سجدہ حسین کا۔ پھٹنے لگی سارے جہاں کی زمین عامر، کانپ گیا دیکھ کر آسمان سجدہ حسین کا۔ سائیں حسینی قطعہ، پروانہ بھائی قطعے تے توجہ۔ اے بے چین لوکو کوئی چین ڳولو، بے چین لوکو کوئی چین ڳولو، مڑ کے ول وی درین ڳولو۔ قدم قدم تے یزید ملدے، خدا دے بندے حسین ڳولو۔ توجہ سے۔ ایں جہان دے سکھاں دی رین کینی، ایں جہان دے سکھاں دی رین کینی، آرام کینی تے چین کینی۔ سکون جانباز کیویں آوے، یزید ڈھیر ہن حسین کینی۔ اڄ رات خوشی دی تات کرو، اڄ رات خوشی دی تات کرو، کوئی پیار دے پیاری بات کرو۔ جمیل وزیر محفل آباد کریں، تساں تاڑیاں دی برسات کرو۔ بھرا اے ساݙے، تاڑی نال ماری ہو۔ توجہ سائیں، جناب سارے دوست سارے تشریف گھن، مہربانی کریسو، توجہ کریسو۔ سائیں، اساں کافی پیش کریسوں، بند پیش کریسوں۔ توجہ۔ رضوان بھائی، اجازت تھی ڳیا تے توجہ کریسو۔ جناب، ساݙے ایں محفل دے خصوصی مہمان ملک اکمل چنڑ صاحب، توجہ کریسو۔ وے مایا، ہر بندہ بعد عبادت دے۔ سائیں، ہر بندہ بعد عبادت دے۔ آپاں جیڑھے ویلے عبادت کر تے ٻہندے ہیں، اللہ کولوں دعا منگدے ہیں، ݙوہڑے تے توجہ کریسو سائیں۔ ہر بندہ بعد عبادت دے، الحمد درود دعا منگدے۔ کوئی منگدے رزق رزاق کولوں، کوئی ہے بیمار شفا منگدے۔ تے ہیسے ہر کوئی منگدے ہوں در دے، کوئی کیا منگدے، کوئی کیا منگدے۔ توں اشتر ہوندے در توں منگ، جئیں در دی خیر خدا منگدے۔ سائیں حسینی بند توجہ کریسو۔ استاد فضل ساݙے میرزادے استاد صاحب، توجہ کریسو بند تے۔ شاہ فرمایا میݙا سوہݨا ٻچڑا، شاہ اوݙوں دی ݙامی دا دھمݨ لڳئی، اٹھی ݙے اکبر اذان۔ پیو تیݙے کوں وچ کربل دے ڳیا ظلم دا ویڑھ طوفان۔ اٹھی ݙے اذان، سݨ گھننی پھپھیاں میݙا لازے دا مہمان۔ تے توں شان علی دی کیا پچھدی؟ توں شان علی دی او کیا پچھدی؟ ریہا وچ میدان دے ہلیا نی، نسی بیعت کیتا اوں یہودی کوں، بے غیر اسلام دے رلیا۔ تے آیا شیر خدا میدان دے وچ، ول کفر دا ݙیوا ٻلیا نی۔ لت مارس قاسم پاک علی، دروازہ اڄ تک ولیا۔ 53 ہجری، 53 ہجری، او بعد مدت دے ڄمی زہرا دی تصویر۔ آیا گھر وچ چا تا صغریٰ کوں، رنا رت دے نیر شبیر۔ ٻیلی پچھیا زینب کیوں روندیں؟ میرے بخت دا بدر منیر اے۔ دھیاں ڄم پوندن اشرافاں دیاں، گھبرا ڳئے کیوں چن ویر؟ صحیح، کافی۔ جاڳے بخت گوٹھ ہکڑا، لئی ٻیٹھیاں، جاڳے بخت گوٹھ ہکڑا، لئی ٻیٹھیاں، مٹھا مدنی ڈھول رسائی ٻیٹھیاں، جاڳے بخت گوٹھ ہکڑا، لئی ٻیٹھیاں، جاڳے بخت گوٹھ ہکڑا، لئی ٻیٹھیاں، مٹھا مدنی ڈھول رسائی ٻیٹھیاں، جاڳے بخت گوٹھ ہکڑا، لئی ٻیٹھیاں، جاڳے بخت گوٹھ۔ او اللہ، جاڳے بخت گوٹھ ہکڑا، لئی ٻیٹھیاں، جاڳے بخت گوٹھ ہکڑا، لئی ٻیٹھیاں، مٹھا مدنی ڈھول رسائی ٻیٹھیاں، جاڳے بخت گوٹھ ہکڑا، لئی ٻیٹھیاں، جاڳے بخت گوٹھ ہکڑا۔ 53 ہجری، ہو بعد مدت دے وو، ڄمی زہرا دی تصویر، ہو چا گھر وچ آیا صغریٰ کوں، رنا رت دے نیر شبیر۔ ٻیلی پچھیا زینب کیوں روندیں؟ میݙے بخت دا بدر منیر۔ دھیاں ڄم پوندن اشرافاں دیاں، گھبرا ڳئے کیوں چن ویر؟ لمبیاں کراں کوکاں، روواں رڑاں تاری، ماضی وو کیویں پار چڑھاں۔ لمبیاں کراں جاڳے بخت کوں، جیڑھا نہیں ݙٹھیا جاڳے بخت کوں، جیڑھا نہیں ݙٹھیا۔ ݙٹھا منگݨی ڈھول حسین ݙٹھیا، جاڳے بخت کوں، نہیں ݙٹھیا جاڳے بخت کوں، جیڑھا۔ استاد جی، توجہ۔ لکھݨ والے درہوں ماری قلم پٹھی۔ لکھݨ والے درہوں ماری قلم پٹھی، بچا کجھ نہ مڈھوں ڳیا ساری لٹی، بچا کجھ نہ مڈھوں ڳیا ساری لٹی۔ بھیݨاں ݙوہتاں دے کیندے سر تے اٹھی، بھیݨاں ݙوہتاں دے کیندے سر تے اٹھی۔ ہتھوں اپݨے لال کھوہئی ٻیٹھیاں، جاڳے بخت کوں دھکڑا، پئی ٻیٹھیاں، جاڳے بخت کوں دھکڑا۔ جاڳے بخت کوں دھکڑا۔